With the auspicious, special and magnificent name of Allah the Almighty, the most gracious and merciful. Beloved students, viewers, nothing is easy when you are lazy about it. Nothing is easy when you are lazy about it. Everything is easy when you are crazy about it. So achieve your goals with a craziness, not with a laziness. So thank you very much. With wonderful quotation, we are going to start our class. In this class, again, we have to make that discussion about the articles, because in the starting, the very first class of the article, we learned the use of a and n, where we have to apply, where we have to insert a or n. After that, we started the second class of the articles, in which we started learning the use of the, but we couldn't complete that task. So where we had stopped, from that point we have to again learn these points about the article. So first of all, again we are moving, so rest of the points would be learned today. In previous class about the articles, about 20 or more than 20 points we learned. But today we are going to move forward and we are learning some other points about the articles too. So first one over here is written primary purpose. School is for learning, for getting education. Hospital is a place where the patients are treated. Jail is a place where the prisoners are prisoned. So there are different places. If we say any sentence in which we use that place according to the work, according to the purpose for which it is used, at that time we have not to apply article. For example, I go to school, normal sentence. But if I say I go to the school, the meaning would be changed and sense would be changed. I go to school, it means I go to school for learning, or I go to school for teaching, because in school the teaching learning process is conducted. But if I say I go to the school, it means I am not going to school for learning or teaching, I have another work. I want to meet a student, I want to meet the principal, I have any assignment or task with the teacher. If I say that I go to hospital or she goes to hospital, it means someone is going there for treatment, for medicine. But if someone says that I go to the hospital, he inserts the hospital, it means he goes there for any other work, not for the treatment. So whenever the places are used for their primary purpose, at that time we have not to insert the. But if the is used there, it means there is another object, other work of that place. सम्झ में अचे पई ॻाल्हि? Yes, मां sir. चवां बाबू त जॾहिं बि का शइ का प्लेस पंहिंजे प्राइमरी मक़सदु, बुनियादी मक़सद लाइ इस्तेमालु कयो वञे, उन जे लाइ को सेंटेंस चयो वञे, को इज़हार कयो वञे, त उन महिल असांखे आर्टिकल जी ज़रूरत कान्हे। I go to school, school पढ़णु वञिबो आहे, ठीकु आहे, सही आहे। पर जेकॾहिं को चए न I go to the school, I go to the school, त इन जो मतिलबु इहो आहे त स्कूल में पढ़णु पढ़ाइणु कोन पियो वञे, कंहिं बि कमु कार आहे या छा उन मक़सदु या प्रिंसिपल या कंहिं छोकिरे जी फीस वग़ैरह जमा करणु आहे, को फार्म ॾियणु वठिणो आहे, मक़सदु इन लिहाज़ सां पियो वञे। सो जॾहिं बि मुख़्तलिफ़ प्लेसिस पंहिंजे प्राइमरी पर्पस लाइ यूज़ थींदी हुन, उन महिल आर्टिकल यूज़ न थींदो। पर जेकॾहिं the use थी वियो त माना इन जो थोरो मक़सदु हटी वेंदो, कंहिं ॿियो को कमु थींदो। जी बाबा, names of holy books, article जो यूज़ पियो हले त the किथे यूज़ थिए? जॾहिं बि होली बुक्स, मुक़दस किताब जॾहिं बि शेयर कया वेंदा, लिखिया वेंदा, पढ़िया वेंदा, उन महिल यादि रखिजो हमेशह the use कंदा। I recite the holy Quran, she reads the Gita, the Bible is read by him. ته بائبل، گيتا مختلف ته شاهه جو رسالو، different books are there which are really sacred and holy to us, at that time we have to apply and insert article the with them. بس سمجهه ۾ اچي پئي نه ڳالهه بابا؟ جيڪڏهن مقدس ڪتاب آهن، انهن سان به جڏهن اسان يوز ڪنداسين، سينٽينس ۾ لکنداسين، ڳالهائينداسين، پڙهنداسين، پڙهائينداسين، جڏهن به سينٽينس ۾ يوز ڪيا ويندا ته ياد رکي ڇڏيو آرٽيڪل the ضرور يوز ٿيندو. اڳتي آهي يونيڪ ٿنگس. دنيا ۾ اهڙيون شيون آهن، ميچ ليس، انپيلڊ اينڊ انسرپاسيبل ٿنگس آهن، جن جو ڪو مثال ئي ڪونهي، مٽ ئي ڪونهي. اهڙيون لاثاني ۽ بي مثال شيون موجود هونديون آهن جن جو ڪو مٽ ۽ ثاني ڪونهي. سج آ، The Sun، ان جو ڪو مٽ ۽ ثاني ڪونهي. تارا آهن، آسمان آ، زمين آ. سو جڏهن به اهڙيون يونيڪ ٿنگس اسان سينٽينس ۾ يوز ڪنداسين، ان کان اڳ ۾ اسان آرٽيڪل the ضرور پٽ اپ ڪنداسين. The earth, the sun, the stars, the sky. Clear? جي ڀاء، صرف هڪڙو سيمپل ٻڌائبو وڃبو، پوء توهان کي پنهنجي محنت ڪرڻي آهي. توهان ائين ته ڪونه ٿا ڪيو ته بس جيڪو ڪجهه آهي بس اهو سائين پڙهايو، بس ابا ٺيڪ آهي، يا استاد جيڪي هتي محنتون پيا ڪن، سڀ ڪجهه اهو ڪونه اٿو. جسٽ سيمپل، جسٽ تياري لاء هڪڙو گائيڊنس آهي، توهان کي پنهنجون محنتون ڪرڻيون آهن. ٺيڪ آهي بابو، اڳتي موو ڪنداسين. Names of mountain ranges, single mountain نه، مائونٽين رينجز. جيئن اسان جي ناردرن پاسي، اسان جي اترين علائقن ۾ وڏا وڏا جبل پهاڙ آهن، هندو ڪش، ڪراڪرم، هماليا، جبلن جا وڏا سلسلا آهن. اهي هڪڙي ملڪ کان ٿيندا اهو وڃي ٻين ملڪن تائين پڄن. ته جڏهن به mountain ranges, the Himalayan, the Hindu Kush, the Karakoram, such kind of mounts ranges would be used in the sentence, at that time with these ranges we have to apply the article the. The Himalayans, the Karakoram, the Hindu Kush, at that time we have to apply the. So names of mountain ranges. After that, names of some countries in which include the words like republic, kingdom and state. Okay. چي ٿو ملڪن جي نالي سان، ملڪن جا نالا پراپر نائون آهن. پاڪستان پراپر نائون آهي، پراپر نائون سان اسان آرٽيڪل يوز ڪون ڪندا آهيون. چائنا پراپر نائون آهي، انڊيا پراپر نائون آهي، پر ڪجهه اهڙا ملڪ جيڪي اسٽيٽس تي مشتمل هجن، آئلينڊ تي مشتمل هجن، ۽ ان جي نشاني ڏسي اٿس ته جن ملڪن جي نالن ۾ ريپبلڪ اچي يا ڪنگڊم اچي يا اسٽيٽس اچي، ته انهي مهل ان سان the use ڪيو ويندو. The republic of China, اڪيلو يوز پيا ڪيون چائنا، پر جيڪڏهن ان سان چيو the republic of China ته پوء the use ٿيندو. The United States of America, the use ٿيندو. The United Arab Emirates, the use ٿيندو. The United Kingdom, the use ٿيندو. معنيٰ اهڙا لفظ جن ۾ اسٽيٽس يوز ٿئي، ڪنگڊم يوز ٿئي، اهڙا ملڪن جا نالا، ريپبلڪ يوز ٿئي، انهي مهل انهن ملڪن جي نالن سان اسان کي the use ڪبو. باقي اهي نارمل جيڪي ٻيا ملڪ آهن، انهن سان اسان the use ڪونه ڪنداسين. ها، انهي ۾ وري هڪڙو ٻيو ايگزامپل اچي ٿو ته اهڙا ملڪ جن جا پليورل سينس ۾ نالا هجن ته انهن سان به the use ٿيندو. انڊيا سان نه ٿيندو، پاڪستان سان نه ٿيندو، جاپان سان نه ٿيندو، پر پليورل سينس ۾ جيئن فلپائنز، آخر ۾ ايس ٿي اچي، the Philippines ٿيندو. نيدرلينڊز، نيدرلينڊز، آخر ۾ ايس ٿي اچي، پليورل سينس وارو معنيٰ نالو آهي، ان سان به the use ٿيندو. سمجهه ۾ هي ڳالهه آئي؟ اصل مقصد آ بابو ائين نه ته اسان ڊريگ ڪري يڪو مان پنهنجو هتي ليڪچر پورو ڪري وڃان ۽ توهان کي سمجهه ۾ ڳالهه نه اچي، پوء اهو ڪو مقصد حاصل نه ٿيو. اصل ۾ ته اسان جي اسپيڊ سان ئي هلون، پر اسان کي سمجهه ۾ ڳالهه ضرور اچي ته هي بابو ملڪن جي نالن سان آرٽيڪل ڪونه لڳندو آ، پراپر نائون هوندو آهن، پر ڪجهه اهڙا ملڪ جن ۾ ڪهڙا لفظ استعمال ٿين ته انهن سان وري د لڳائينداسين اڳيان. اڳتي پوائنٽ آ نيمز آف ميوزيڪل انسٽرومينٽس. بابا ميوزيڪل معنيٰ موسيقي جا جيڪي اوزار هوندا آهن، انهن سان به د يوز ڪندا. The violin, the banjo, the flute, the تنبورو، the drum. ته اهي جيڪي آهن ميوزيڪل انسٽرومينٽ آهن. جڏهن به ميوزيڪل انسٽرومينٽ سينٽينس ۾ يوز ڪنداسين، ٻڌنداسين، ٻڌائينداسين، ڳالهائينداسين، لکنداسين، پڙهنداسين، ٽيسٽ ۾ حل ڪنداسين، ياد رکي ڇڏيو آرٽيڪل the put up ضرور ڪنداسين. صحيح بابو؟ نيمز آف نيشنلٽيز، قومون دنيا ۾، the Muslims, the Christians, the Hindus, the non Muslims, the Sikhs, مختلف قومون آهن دنيا ۾، انهن قومن جي نالن سان به هميشه اسان آرٽيڪل the اڳيان لڳائينداسين. شپس، شپس جيڪي دنيا جا وڏا جهاز آهن، يا وارشپ، the Tipu, the مددگار، يا توهان جو مشهور نالو ٻڌو the Titanic. ٻڌل آهن اهي نالا؟ جڏهن به اسان شپ سان سينٽينس ۾ لکنداسين ته هميشه انهي سان به آرٽيڪل the use ڪنداسين. ڊڪيڊس معنيٰ ڏهايون، ڏهيون، عشرا. ڏهن سالن کي سيونٽيز جو بابا اهو دور هو، اهو نائنٽيز جي دور ۾ اسان وڏي اتي ايم آر ڊي جي تحريڪ پئي هلي، مثال ايٽيز جي دور ۾ ماڻهو ڪندا نه ايٽيز، نائنٽيز، سيونٽيز. جڏهن ڊڪيڊس جا نالا وٺنداسين انهن سان به the seventies, the eighties, the nineties انهي سان به اسان آرٽيڪل the use ڪنداسين. چئي ٿو ونڊس هوائن جي نالي سان the monsoon brings rain monsoon monsoon مينهن آڻيندي آهي. هاڻي مانسون هڪ هوا جو نالو آهي. ويل ونڊ معنيٰ هڪڙو واچوڙو اها به هڪ هوا آهي. برنگس ڊسٽ انهي سان به اسان the use ڪنداسين ته جڏهن به هوائن جا نالا اسان سينٽينس ۾ لکنداسين انهن سان به اسان آرٽيڪل the use ڪنداسين. سپر نيچرل باڊيز، ڪائنات جون اهڙيون آفاقي جسم جيڪي اسان ڏسي به ڪونه سگهندا آهيون، هڪ تخيلاتي، تصوراتي، انهن سان به اسان the use ڪندا آهيون، the Angel يا مثال طور هڪڙو نالو the Kali ماتا، معنيٰ اسان ڏسي تصوراتي ڪهڙو آهي ته انهن سان به اسان the use ڪنداسين يا فرشتن جا جيڪڏهن اسان نالا وٺون ته جبرائيل عليه السلام، the Mikail, انهن سان به اسان the use ڪنداسين. سو ۽ ٻيو هڪڙي ڳالهه هڪڙو گاڊ هڪڙو سينٽينس جي وچ ۾ گاڊ هيئن لکيل هجي، ٻيو جيڪڏهن سينٽينس جي وچ ۾ گاڊ هيئن لکيل هجي يا گاڊس هجي. هاڻ هي جڏهن به گاڊ آ اهو پوائنٽ آئوٽ ٿو ڪري الله پاڪ جي نالي تي خدا جتي به جي وڏي هجي انهي سان آرٽيڪل ڪونه لڳندو پر جڏهن گاڊ يا گاڊس هن انداز سان هجي ته پوء انهي سان سمجهه هن جي معنيٰ ٿيندي ديوتا پوء انهي مهل اسان يوز ڪندا آهون the God. There is مثال طور ڪلمه طيبه جي معنيٰ there is no God except Allah. هاڻي اتي به جي ننڍي ڏيندا آهيون ڇو ته ٻين گاڊس ڏي اشارو آهي there is no God except Allah ته اتي به يوز ڪنداسين سو جڏهن به گاڊ جڏهن به يوز ڪيا ويندا سينٽينس انهن سان به the use ڪئي ويندي آهي. اڳتي هلون ٿا ڪجهه لاسٽ ورڊس آهن truth I speak the truth truth سان هميشه the use ڪيو ۽ ياد رکو لاء ڪوڙ ڪوڙ سان هميشه اسان ا يوز ڪندا آهيون يا noise Why are you making noise noise نه ٿيندو نوائز جڏهن معنيٰ نوائز سان هميشه اسان ا يوز ڪندا آهيون سو ٽروٿ سان هميشه د جو آرٽيڪل يوز ڪيو ويندو آهي اسپيڪ the truth both جيڪڏهن پراپر نائون اڳتي يوز ڪيو وڃي ته آرٽيڪل جي ضرورت نه آهي both Aslam and Ali are going پر جيڪڏهن انهن سان ڪو پلورل نائون يوز ڪيو وڃي ته د جو يوز ان حساب ٿيندو ورلڊ ورلڊ سان هميشه پهرين اسان the use ڪندا آهيون the world oh he is the famous person in the world so world سان به هميشه the use ڪندا آهيون آل سان all the boys are listening to my words attentively all the boys so use ٿي ويو سو آل کان به هميشه پوء اسان the use ڪندا آهيون هول هاڻي هتي فرق آهي آل به معنيٰ سڀ هول به معنيٰ سڀ هول جيڪو آ سو ان ڪائونٽيبل شي لاء يوز ٿيندو آ. مثال طور هن سڀ کير پي ڇڏيو آهي. هاڻ سڀ کير پي ڇڏيو آ کير ڪائونٽيبل شي آ ڳڻي سگهون ٿا يا اها تور ماپ واري شي آ؟ ان ڪائونٽيبل معنيٰ تور ماپ واري شي. جڏهن تور ماپ واري شي آ ته سڀ لاء اتي لفظ يوز ڪنداسين whole. So He has drunk the whole milk معنيٰ هول کان اسان پهرين the use ڪنداسين. پر جيڪڏهن انهن سان آل به يوز ٿي سگهي ٿو ڇو آل جيڪو آهي ٻنهي پاسي ڪائونٽيبل ۽ ان ڪائونٽيبل ٻنهي سان use He has drunk all the milk پر فرق اهو آهي آرٽيڪل جو ٽاپڪ آهي تنهن جي ڪري هول کان پهرين the use ڪنداسين ۽ آل کان بعد ۾ the use ڪنداسين. He has drunk all the milk ۽ He has drunk the whole milk. All سان به the use ٿيندو، هول سان به the use ٿيندو، پر هول کان پهرين آل کان بعد ۾. اڳتي انٽرنيٽ جو لفظ انهي سان به the use ڪندا آهن. گڏو گڏ هي وقت آهن I get up early in the morning and I go home in the evening so اهڙا in the morning in the evening ان سان به اسان آرٽيڪل يوز ڪندا آهيون صحيح آهي بابو سو اهو ڪجهه ڊسڪشن اسان جو آرٽيڪل the ڪٿي يوز ڪيو سو لاسٽ ٽاپڪ جيڪو اسان جو اڄوڪو سمجهو ته ڪلاس آهي سو اوميشن آف آرٽيڪلس. Where the article is forbidden and prohibited. Article ڪٿي يوز نه ڪجي. آرٽيڪل يوز ڏسو پهريون ڪلاس آ جيڪڏهن توهان کي ياد آ ته پهريون ڪلاس هو اسان جو ته اي يا اين ڪٿي يوز ڪجي. صحيح بابو. ٻيو اسان جو ڪلاس پيو هلي ته the use ڪٿي اي اين انڊيفينيٽ آرٽيڪل ڪٿي يوز ڪجن ٻيو هو ته ڊيفينيٽ آرٽيڪل the اهو ڪٿي يوز ڪجي اسان ٻه ڪلاس تقريبن انهي تي وٺي چڪا آهيون ته the ڪٿي يوز ڪجي بابو هيء هڪ ڏينهن جي معلومات نه مون انهي ڏينهن به چيو ته هي جيڪو پاڻ شيئر پيا ڪيون سکيون پيا توهان جي صرف هڪ هن ٽيسٽ نه لاء پر هميشه جي لاء جيڪي توهان کي ٽيسٽون ڏيڻيون پيون پون انشاء الله هي شيون ڏاڍيون ڪارگر ۽ فائديمند ثابت ٿينديون جي بابو اوميشن آف آرٽيڪلس آرٽيڪل ڪٿي يوز نه ڪجي چئي ٿو man women in general sense this is a man this is a woman he is a man she is a woman ڏسو يوز ڪيون پيا he is a man she is a woman use ڪيون پيا نه بابو پر چئي ٿو جنرل سينس معنيٰ هڪ ماڻهو پوء ڏسو پاڻ جيڪو ياد هجي ته جيڪڏهن ڪا سنگيولر شي هجي پنهنجي هول ڪلاس کي ريپريزنٽ ڪري ان سان آرٽيڪل the لڳندو ياد آ سينٽينس جيڪڏهن the dog is a faithful animal the cow gives us milk چيوسين پر ياد رکجو جيڪڏهن مين ۽ وومين پنهنجي هول ڪلاس جي نمائندگي ڪن معنيٰ مين سمجهو ته پوري انسانيت جي نمائندگي ڪري انهي مهل انهي سان ڪو به آرٽيڪل نه لڳائڻو آهي مثال طور چوندا آهن انسان فاني آهي انهي جي انگلش آهي مين از مورٽل ڇا آهي بابو ان انگلش مين از مورٽل مين به سنگيولر لکيل آهي مين از مورٽل هاڻ انسان فاني آهي. مين انسان ڏسو مين ڪهڙي سينس ۾ يوز پيو ٿئي انسان جي سينس ۾ پيو ٿئي ته پنهنجي هول ڪلاس جي نمائندگي پيو ڪري تنهن جي ڪري اتي آرٽيڪل يوز ٿيندو man and woman go side by side معنيٰ مرد ۽ عورت گڏو گڏ هلن ٿا هن زماني ۾ مين اينڊ وومين معنيٰ اهو يونيورسل اسٽائل ۾ جيڪڏهن سينٽينس چيو وڃي ته انهي مهل آرٽيڪل يوز نه ٿيندو. Women is the beauty of home هاڻ ا وومين، the women يا ڪو به آرٽيڪل ڪونه ٿيندو. جي بابا ڪو به آرٽيڪل نه. Women is the beauty of home women سان آرٽيڪل ڪونه يوز ٿيندو ڇو ته يونيورسل اسٽائل ۾ يوز پيو ٿئي تنهن جي ڪري ياد رکو مين اور وومين جڏهن اهو پنهنجي هول ڪلاس کي نمائندگي ڪن ٻيون شيون پنهنجي هول ڪلاس جي نمائندگي ڪن ته انهن سان the لڳائينداسين پر مين ۽ وومين پنهنجي هول ڪلاس جي نمائندگي ڪن آرٽيڪل ڪونه لڳائبو باقي نارمل سينٽينس ۾ چئبو آهي هي ماڻهو آهي هي مرد آهي عورت آهي اهي ته يوز ڪبو پر جيڪڏهن هول ڪلاس جي نمائندگي ڪن مثال طور هڪڙي عورت اچي رهي آهي ڇا چوندس ا وومين is coming مرد وڃي رهيو آهي man is going a person a man is reading news paper اتي ته يوز ٿيندو. اهو هول ڪلاس جي نمائندگي ڪونه پيو اهو ماڻهو اخبار پيو پڙهي. سمجهو پيا؟ پر جيڪڏهن هول ڪلاس جي نمائندگي ڪري معنيٰ اهڙو سينٽينس هجي جيڪو هر انسان تي اپلاء ٿي سگهي ٿو. انسان فاني آهي. هڪڙي ماڻهوء جي ڳالهه آهي يا پوري انسانيت جي لحاظ کان؟ آرٽيڪل نه ايندو. عورت گهر جي خوبصورتي آهي. هڪڙي عورت يا پوري ڪائنات جي هر عورت ڏانهن اشارو آهي. ان جو آرٽيڪل يوز ڪونه ٿيندو. سو اوميشن آف آرٽيڪلس ۾ اسان هي پڙهيو ته مين ۽ وومين جنرل سينس ۾ يونيورسل سينسز ۾ جڏهن يوز ڪيا ويندا آرٽيڪل جي ضرورت نه آهي. Seasons, summer, winter, spring, autumn seasons جا نالا توهان پڙهيا آهن انهن سان به article use I like winter, she likes summer, they like spring article جي ضرورت ناهي پر هاڻي اتي هڪڙو پوائنٽ ياد ڪيو جيڪڏهن انهن سان گڏ summer season, winter season, spring season, season جو لفظ ڳنڍي ڇڏيوسين پوء the لڳائينداسين the winter season is liked by her. اڪيلو ونٽر اچي آرٽيڪل نه لڳندو پر ونٽر سيزن، سمر سيزن پوء the the summer season the winter season ياد ڪيو پيا بابو جي بابو سيزن سان آرٽيڪل نه لڳندو پر اتي مان الڳ پوائنٽ ٻيو ٻڌايان جي هيء ڪنڊيشن ٿئي ته پوء هيئن ٿيندو ياد ڪيو پيا بابو اڳتي بابو آ لينگويجز دنيا ۾ جيڪي ٻوليون آهن آرٽيڪل يوز ڪون ٿيندو. سنڌي آ، انگلش آ، پرشن آ، عريبڪ آ، هندي آ، چائنيز آ، جيڪي به دنيا ۾ ٻوليون آهن آرٽيڪل يوز نه ٿيندو. مثال طور سنڌي لينگويج به آ، سنڌي قوم به آ. سنڌي لينگويج سان يوز ڪونه ٿيندو، قوم سان يوز. يا هڪڙو مولانا ابوالڪلام غالباً ان جو قول آ، جڏهن هو سر سيد احمد خان جي مدرسي ۾ علي ڳڙهه ۾ غالباً هو ويا خطاب ڪيو، پوء هن ڪيفيت ڏٺي ته ماڻهو انگريزي پڙهن ته پيا اسان جا مسلمان، پر هن جي سچوئيشن چئج اها ئي ساڳي تهذيب ۽ تمدن کي به اپنائين پيا. انگريزي ته پڙهن پيا، انگلش پڙهن پيا، ٺيڪ آ، پر گڏو گڏ انهن جي تمدن، انهن جي تهذيب، انهن جي رهڻي ڪهڻي، انهن جا انداز، انهن جا رويا، اهي اخلاق ساڳيا، اها تربيت اها به سکن پيا. سو اتي هڪڙو لفظ چيائين ته انگريزي سکو پر انگريز نه ٿيو. ڇا؟ بابا انگريزي ٻوليء کي انگلش ۾ ڇا چئبو آ؟ انگلش. ۽ انگريز کي به انگلش چئي سگهجي ٿو. ٺيڪ آ، انگلش چئجو. هاڻ جيڪڏهن ٻه لفظ چئين، انگلش ٻوليء کي به انگلش چئبو، انگريزي ٻوليء کي، انگريزن کي به انگلش چئبو، ته هن کي سينٽينس چوڻو هو يا چيائين، هو ته اردو ۾ يا پنهنجي ٻوليء ۾ ڪهڙي ۾ چيائين، پر ان جي ٽرانسليشن اها ٿيندي ته learn English but don't be the English. ڇا؟ لرن انگلش معنيٰ انگلش سکو. هاڻ انگلش اها ٿي وئي ٻولي، but don't be the English. هاڻ د لڳائين ڇا جي ڪري؟ قوم ڏانهن اشارو ڪيائين. سمجهه ۾ اچي پئي ڳالهه؟ سو جڏهن به اسان يوز ڪنداسين ڇا لينگويجز کي sentence ۾، I learn English, I like English, I speak English, English is spoken by them, English is liked by all, English is an international language. جڏهن به يوز ڪنداسين ڪا به ٻولي، سو انهي مهل اسان يوز آرٽيڪل ڪون ڪنداسين. پر هتي به وري پوائنٽ، جيئن هتي پوائنٽ ڪهڙو ڏسيم؟ سيزنس معنيٰ ونٽر سيزن، سمر سيزن، ان the use ڪنداسين. لينگويج سان به آرٽيڪل يوز ڪون ٿيندو، اڪيلي لينگويج جو نالو هجي پر گڏ فٽ هجيس English language, Sindhi language, Urdu language, Persian language, Arabian language, language جو نالو هجي پوء اڳيان لکان the Chinese language, the Sindhi language, the Urdu language, the Persian language, نالو جيڪڏهن لينگويج جو گڏ اچي ويو پوء the use ڪنداسين. ڪليئر؟ جي ڪليئر جن جي ٿيو آ پوائنٽ اهي ڪليپنگ ڪن باقي ٻيا نه. ٻه ٽي نه سڀئي پيا. جي ها بابا ميلز، ميلز معنيٰ کاڌا پيتا، لنچ آ، ڊنر آ، سپر آ، بريڪ فاسٽ آ، آهن بابو انهن سان به اسان کي آرٽيڪل يوز نه ڪرڻو. Article use O he served me a delicious lunch, I ate lunch, she had breakfast. معنيٰ اسان يوز نه ڪنداسين ميلز سان. پر هتي پوائنٽ هاڻ ڌيان سان ٻڌجو، اسان ميلز سان کاڌن پيتن جا جيڪي ٽائيم آهن انهن جي نالن سان اسان آرٽيڪل يوز نه ڪنداسين. پر جيڪڏهن ڪنهن ماڻهوء سان مخصوص بڻايون، يار لنچ جيڪو شوبان ڪرايو نه، واه واه ٿي وئي. پوء ٿيو The lunch which was served by Mister Shoban was really delicious. The lunch معنيٰ ڪنهن سان مخصوص بڻائينداسين ان ماڻهو انهن کي پوء ته لڳندو ته The lunch، the dinner which was served by پوء انهي مهل اسان the لڳائينداسين. باقي جنرل وي ۾ جنرل سينس ۾ اسان ميلز سان اسان کاڌن پيتن جي انهن جي لنچ سان ڊنر، سپر، بريڪ فاسٽ انهن سان آرٽيڪل يوز پر ڪنڊيشن آهي جيڪڏهن فٽ ڪيون ڪنهن شخص سان ڪنهن ماڻهوء سان ته پوء انهي مهل. The lunch which we had at that hotel was really superb. The lunch which اهو لنچ جيڪو اسان اتي ڪيو. هاڻي اهو مخصوص بڻايوسين. بابو جتي پرٽيڪولائيز ڪنداسين ڪنهن هوٽل سان ڪنهن ماڻهو سان شخص سان پرٽيڪولائيز بڻائبو اتي ته the use ٿيندي. باقي جنرل سينس ۾ مان منجهند جي ماني کان ٿو، تون رات جي ماني کائين ٿو، ٺيڪ آ اتي ڊنر ۾ لنچ ۾ آرٽيڪل يوز نه ٿيندو. سو اچي ويو آ عمر آ پاڻ جي بابو هيڏانهن ٿا اچون. ميلز هتي آ ٽائيٽل پلس نيم ڏسو ٽائيٽيولر نيم سان آرٽيڪل يا ڊيزگنيشنن جي head master principal chief minister designation titles آهن انهن سان آرٽيڪل نه يوز ٿيندو پر ٽائيٽل انهن سان آرٽيڪل the use ٿيندو پر ٽائيٽل سان گڏ جڏهن نيم اچي پوء ڪونه ٿيندو. قائد اعظم محمد علي جناح. اڳي ليسن هو شايد هينئر آهي ميٽرڪ ۾ الائي نائنٿ ۾ آهي يا ڪونهي، ان ليسن جو نالو هو قائد اعظم محمد علي جناح. نه ته هئڻ گهرجي ها، جيڪڏهن اسان چئون نه ٽائيٽل ٽائيٽولر نيم سان هجي ته هئڻ جي سبق هجي ها صرف قائد اعظم نالو ته لکن ها The Quaid Azam, پر سبق تي لکيون قائد اعظم محمد علي جناح. آرٽيڪل The ڇو ڪونه ڏنئون؟ ڇا جي ٽائيٽولر نيم پلس نيم لڳو پيو آهي. جي بابا اڳتي سبجيڪٽ جيڪي آهن اسان جا نالا ميٿاميٽڪس آهي، انگلش آهي، جاگرافي آهي، جيڪي به سبجيڪٽ آهن سنڌي، انهن سان آرٽيڪل يوز نه ٿيندو. پر جيڪڏهن مان چوان سنڌي جيڪا اسان کي سائين ظفر جيڪا پڙهائي نه بابا حد ٿي وئي. ٻروچ ماڻهو سنڌي سيکاري اسان کي زبردست سيکاري. The Sindhi which was taught us ها پوء the Sindhi اتي يوز ڪنداسين. معنيٰ سبجيڪٽ مخصوص بڻايو. معنيٰ جنرل وي ۾ سبجيڪٽن سان بابو ڪون يوز ٿيندي. پراپر نائون سان به آرٽيڪل يوز نه ٿيندو. انهن ۾ ڪجهه پليسز وغيره اسان جيڪي امپارٽنٽ هون اهي ڊسڪس ڪيو هوسين ته د تاج محل يا انهن سان اسان يوز ڪنداسين. ڊيز، سنڊي، منڊي، ٽيوزڊي انهن سان به آرٽيڪل اسان يوز نه ڪنداسين. مٽيريل نائونس جو ماپڻ تورڻ واريون شيون انهن سان به آرٽيڪل يوز نه ڪنداسين. واٽر، ملڪ، هني، اهم شيون آهن نه، بٽر، آئل، ڊيزل، پيٽرول، گئس، اهي سڀ مٽيريل شيون آهن. گولڊ، آئرن، سلور، مٽيريل، ويٽ، ڪاٽن، اهي سڀ مٽيريل نائون. مٽيريل نائون سان آرٽيڪل يوز نه ٿيندو. پر اتي به ڪنڊيشن هڪڙي ياد ڪيو، ڪنهن شخص سان، ڪنهن علائقي سان، ڪنهن ماڻهوء سان فٽ ڪبو ته the use ڪبي. Gold is a precious metal, general معنيٰ هڪڙو ڳالهه آ، جنرل سينٽينس آ، gold is a precious metal. سون جيڪو آ هڪ قيمتي ڌاتو آ، پر چوان اهو سون جيڪو سعودي عرب جو آ اهو ته پيور آ. هاڻ ڇا چوان the gold of Saudi Arab, the gold which you have kept in bank, معنيٰ جيڪو سون توهان بئنڪ ۾ رکيو آ مان ان جي ڳالهه ڪيان. پوء مخصوص بڻائبو ڪنهن شخص سان ڪنهن علائقي سان پوء ته the use ڪنداسين. مٽيريل نائون سان ابسٽريڪٽ نائون سان به يوز ڪون ڪنداسين. Honesty is the best policy, honesty سان ڪون يوز ڪنداسين. Bravery is liked by everyone, hospitality is a gift of God, hospitality, bravery, freedom, slavery, freedom is a blessing and slavery is curse, معنيٰ آزادي هڪ وڏي نعمت آ ۽ غلامي هڪ وڏي لعنت آ. هاڻ فريڊم به يوز ڪيم، سليوري به يوز ڪيم ته آرٽيڪل ڪو به ڪونه، آنيسٽي يوز ڪياسين، بريوري، بولڊنيس، جيڪي به لفظ ابسٽريڪٽ نائون يوز ڪنداسين اسان کي آرٽيڪل جي ضرورت ڪانهي. ها ها وري انهي ۾ به اتي پڻ هنن ۾ اهو ياد ڪجو ته ڪنڊيشنز آهن جي فٽ ڪيوسين ڪنهن جي اوهو the bravery of مولائي ڪائنات امام علي ڪرم الله وجهه is famous all over the world the bravery of oh the slavery of Kashmiris slavery the freedom of Pakistan هاڻي مخصوص علائقن سان پيا ڪيون شخصيتن سان پيا ڪيون انهي مهل انهي سان ڪنڊيشن آ انهي مهل the use ڪنداسين صحيح آ بابو اڳتي abstract nouns plurals to represent the whole class very nice he option اچي ويو ڏسو سنگيولر شي هجي پنهنجي هول ڪلاس کي نمائندگي ڪري د ضروري آ the cow gives us milk پر اهو ساڳيو سينٽينس مان پليورل ۾ چوڻ چاهيان پوء مان چوندس cows give us milk plural ۾ cows چوندس معنيٰ universal style ۾ the dog is a faithful animal پر جي آئون پليورل ۾ چوان ته چوندس ڊاگس آر فيٿفل اينيملس. ها ڊاڪ صاحب معنيٰ ساڳي ڳالهه جيڪڏهن پليورل ۾ ڪئي وڃي ته پوء انهي مهل آرٽيڪل جي ضرورت ڪانهي. انهي مهل آرٽيڪل جي ضرورت جيڪڏهن سنگيولر آ هول ڪلاس جي نمائندگي ڪري ريپريزنٽ ڪري د لڳائبو پليورل ۾ يوز ڪجي ته پوء يوز د نه ڪنداسين. مثال طور ڪمپيوٽر آفيسن ۾ استعمال ٿيندو آهي جيڪڏهن سنگيولر سينس ۾ چوندس the computer is used in offices. The computer is used ان جي معنيٰ ٿيندي ڪمپيوٽر آفيس ۾ استعمال ڪيو ويندو آهي. ڪهڙو ڪمپيوٽر؟ پر جيڪڏهن پليورل ۾ ڳالهه ڪيان ته ڇا چوندس؟ Computers are used in office. هاڻ جي ٿورو ٽائيم ملي ها ته مان ٻيو به فرق ٻڌايان ها ته the ڪٿي وري يوز ڪبي پلورل ۾. جيڪڏهن the use ڪبي پلورل ۾ پوء اهو مخصوص بڻجي ويندو آهي. مثال ته مان چوان the goats are grazing, the goats are, ته اهو مخصوص معنيٰ اهي جيڪي ٻڪريون آهن اهي چري رهيون آهن، پلورل سينس ۾ يوز ڪنداسين ته اهو ٿيندو. پر جيڪڏهن سنڌي معنيٰ سنگيولر ۾ به يوز ڪيان the goat is grazing, معنيٰ سمجهو ته پوائنٽ آئوٽ پيو ڪيان. سو بهرحال انهي ٽاپڪ تي جيڪڏهن وري به ڊسڪس ڪنداسين، سائين جن ويٺا آهن ۽ ٽائيم به ٿي ويو آهي. چئي ٿو ڪانٽيننٽس، دنيا ۾ جيڪي به براعظم آهن انهن سان به آرٽيڪل يوز، مطلب ايشيا، يورپ، انٽارڪٽ، جيڪي به آهن، آسٽريليا، آفريڪا، جي بابا. انهي کان پوء آ ڪنٽريز، ڪنٽريز اڳ ۾ ڊسڪس ٿي چڪو آ جي بابا. هن پاسي اسان ڊسڪس ڪيو ته ڪنٽريز جي نالن سان آرٽيڪل يوز نه ٿيندو، پر انهي ۾ ڪجهه وري مخصوص شيئر ڪيا هئاسين، ڪهڙا؟ جن سان ريپبلڪ ملي، ڪنگڊم ملي يا اسٽيٽس ملي ته انهن سان the use ٿيندو. باقي جنرل وي ۾ ڪنٽريز جي name ۾ Pakistan is our country use نه ٿيندو. جي بابو اڳتي. سٽيز، ٽائونس پراپر نائونس آهن، آرٽيڪل يوز نه ٿيندو. ڊزيز، بيمارين جي نالن سان، I have fever, she has headache, she has malaria, Aslam has cancer, مختلف قسم جون جيڪي بيماريون آهن انهن جي نالن سان به اسان آرٽيڪل يوز ڪون ڪنداسين. گيمز، مختلف قسم جون گيمون، I play football, she plays hockey, Aslam plays badminton, جڏهن مختلف قسم جون گيمز هونديون ۽ انهن جي گيمز جي نالن سان به آرٽيڪل يوز نه ٿيندو. رليشنس، ناتا، مٽيون مائٽيون، رشتيداريون، رشتيدارين جا نالا ڪڍڻ، کوڙ وڏي قطار ٺهي ويندي، فادر آ، مدر آ، فرينڊ آ، انيمي آ، سسٽر آ، برادر آ، برادر ان لا آ، سسٽر آ، اسٽيپ فادر، اسٽيپ ڪئين آهن جيڪ بابو، سن آ، جيڪي به رليشنس جا نالا آهن، انڪل آ، انٽ آ، جيڪي به رليشنس جا نالا انهن سان به آرٽيڪل يوز نه ٿيندو. As a complement of sentence, اهڙا لفظ جيڪي سينٽينس جو ڪمپليمينٽ طور يوز ٿين پوء انهي مهل به اسان يوز ڪندا آهن. اور نيشن اليڪٽيڊ ھم، اسان جي قوم ھن کي اليڪٽ ڪيو، ڇا پرائم منسٽر يا ڪنگ يا پريزيڊنٽ، ھاڻ ڪنگ ڪامن نائون آ، ا ڪنگ ھئڻ گھرجي، پرائم منسٽر ٽائٽولر نيم آ، the prime minister ھئڻ گھرجي، ڪنگ ٽائٽولر نيم آ، the king به ھئڻ گھرجي، مثال طور پر ھاڻ اور نيشن اليڪٽيڊ ھم پريزيڊنٽ، ھاڻ ھم کان پوء پريزيڊنٽ مون يوز ڪيو، اهو ڪامپليمينٽ طور اسان يوز ڪيو، ضرورت ناهي آرٽيڪل جي. ٽيچر هڪڙي ڇوڪري کي مانيٽر سليڪٽ ڪيو ۽ ٽيچر چيو مون هن کي مانيٽر سليڪٽ ڪيو آهي، I have selected him a monitor, the monitor يا صرف monitor, I have selected him a monitor. ٺيڪ آهي بابو، ته اها بيسڪ شيون هيون جيڪي آرٽيڪلس جي باري ۾، جيڪڏهن توهان وري پنهنجي منهن وري ان تي محنت ڪيو، ڪوشش ڪيو. هي صرف مان اڳ ۾ به توهان کي ٻڌايو هڪڙو سيمپل آهن جيڪي توهان جي سامهون پريزنٽ ڪيا پيا وڃن. وري توهان کي پنهنجي محنت ڪرڻي آهي، ڪوشش ڪرڻي آهي. جيڪڏهن هن ٽاپڪ تي توهان ڌيان ۽ دلچسپي ۽ شوق سان پڙهيو ته انشاء الله پوري زندگي لاء توهان جو آرٽيڪلس جو مسئلو حل ٿي ويندو. Thank you very much for attending the class.